سلام زغبركم تغتاتلتنا خميتولو امباركس نايزي ساعة زي زيناتاتن مجلسين هزا مزاكم الله مجمرتا قلنا رست زينا مجلسي زي مثل أبدي زي 5 ساعات كياب تحت زبل أواناون جيسيون زخنا 24 ساعات عرفت زي بالله هاي هولت اتبال سفر اب كتما كامبالا ببزحي إرتوان إثيوبيان كم زلوا تقليتو يوكرين ناب كينات تدان تساتف الله تباهلون قالوا تنزولو زيناتات هزا مزاكم الله سناي مكتتال زي مثل أبدي زي 5 ساعات كياب تحت زبل رست زواتة حدشن وانان مقلتي أفنيا بلسقنا أرمو مخان زي فلت إثيوبياوي دارقايلن بتولد محراي كوانتوخنا قبل الهزب أمحرا زلوات الأقن مدارك تقلبوغ باليكال كادرس يوم تشما هزب أمحرا بدرون كم زكاندا متره بزل حس أسابو هزبو كزنتلن كزعرفن زوعلو الكاسبيو أبزع لفا معالتات كاب عمن كفليتون زعبو قانقو خقوس استعزبه يسأل دولو قبل زي حتى إرتراو دارقاي نبرن بزعبا زي بمئتي برجات كاسفت سم زي صقم أفنيا بلسقنا أرمو خزرب كأنيو نمخانو سيوم تشممنيو نمنتاي كافنيا بلسقنا أرمو بمخان بزحن وحدن كزارب كأنيو أبقى بغلطشان إسران حدن أب أديس أبا رخيبهم زارربو بزعت نيروم أبدا شعوان بريزيدنت إسياس أفوركي محير كم زاد نغن نابير تراجيش مس بريزيدنت إسياس كرخب كم زدلن حبيرو منباري ذكر بس راح سلا أن الرخب بخمي نابير تراخب تسع كم زخل حاتي تمو نقرات تسعفيفو مستان كالوتي تبيان نابير تراخاتو مستفقدو فرح سيراتو سيوم تشما بزحلفة معالتات كبيت صحفت كداماي منستر ملغتي مسماتو بتبتبين أبتبوت عمرحو أبز قدم معالتات أب كباب الرياخ في تسمس جنبر من قصقاص فشلو بمبارو كداماي منستر زحزون زي جبطاني تأفيوا ميداتات إثيوبيا منقستي مسويانة تلافينون هزب رايا حليفو يركبوم هلو أكالحا عن جبجبت ويانون على التعود دقاقمو دحر 4 معالتات منقست خلال أمحارة الريب مقلت فنوا بلسقنا أمحاران أرامون دما أب كسادي كساد كاتوحتو هزب أمحارة بلسقنا نابويان أحليفي بالنازي بالسمعت كسعرهم بنجمارو كداماي منستر دحر مسحلفتك الأمحارة زكيادو زرب بغتتا مثل لغسيوم شميو أبيت صحفة ترخبو بتعرف استوهاب ممرحتات ما كم جزء السعبيو منقسي مسويان السرح زلون هزب أمحر حليفو خبز يكونس مسير ترخواقع سلاز داليو مسير ترخواقع مزدل دما ويانا تدليانا كال أي ويانا شعبيان كمنياتات تلازخونا نخلتهم أبكينات يتنا نحنا نبعسب كنبليو نيرو حلمنا انتخونا ويانا كمنيا سلازخونا مسارع مسابنا تليماتنا سلازي هزب أمحر مننا شعبيا سلان نفرحي نويانا خموت زرحنا كن مستعملنا خنطفائنا وهذا ترفا كمتي أقدم بلوزة تبهلا لغلاق كادر تشريوم تشما هزبو بدرون كم سكاندا تمترنا قدام منستر حسب بوليتيكا كما دحسو على السبيو أفلت أصل زلو خينونا يكونن نخب دخا السبت تسحفو زي توهبو خوغس سلازي حفريو يوكرين أبكنات السودان تساتف على تباهلو يوكرينوين حبوبات عدتات أب السودان زرقوا روسياوين زراعي اتفاقنا مرمر زر بركت فولو فيديوهات بإنترنت زرقوا خينهم قلم عكنات زينا دما يوكرين أبز حجز كاد زلو كينات حد السودان تساتف كتلو خمت تخل يحبر له يوكرين أبجز أمريكا خنا تكاد أبزلو لوز أوان أب أفريقيا زرق جل فاغنر سراوي تواقع دتهلو أمسكر أمكلتشان إسران سلستن حد تثبيت زي قبر لأخبا أب حدا زي تلم دبوتا تخيدو بريزيدنت يوكرين فلاديمير زيلنسكي كابتي أب نيويورك استخيد فشاو قباي بايت حبرات هاجرات كملاسن كله أما عرفوا نفرتي شانون أيرلاند عرفتي كبر الشعخة أبو مسمرح السودان جنرال عبد الفاتح البرهان ترخبو كلت يوم مرح تبزع بعالم لخاو قدات زتان كابتوم بوروسيا زموالو زي حقوان قجلتات زمت سقادات بزملكات تزراريبهم بيتصفت زلنسك 5 ملكتو اتم بزحتي كزي أبراتات سقرا أتلانتيك كابهاكورنا بهاكور زقبرنا ويحبررا نداد مملأ زقلقل معرفوا نفرت استخيد أب أخبا مدب زي تتحزليو نيرو فولي حيلي يوكرين ركب كلت يوم مرح تنخ كايد وسانة ترى 5 ساعات ينقر أبدأ السودان أمانغو سراويتن حالتات قلتف دقافن نستفترة كيجت أزيات هاسيانيرا بتجيجت بأشعات زوطر سبات مويتم مليونات كابكزوم تفنقلم وي نابكالوت هاجرات كادمو تقددهم كتابات هاجر دمه عاب عنوات أقاتيمو أبز جيتات يوكرين منقس السودان بخمين سلامتين كم زدقفت تزق أبز أبز قرب أوان كقلقلو جميرا مالو أبز وول ستريت جورنال جنرال أبلوبهان أبن حسق للتشان إسران سلستن والنبي تحفتو بحيلتات قلتوف دقف أبز تقبل أوان وتدرات يوكرين كابرس ختما كارتوم كادم كم زحقز ويملكت أمانغو ألبران زلنسكن تحرس تقبر زرب تلفون تيمور بزبل سفلت نايس اللي أموكونا نزمرحوم واستات مئت زخونو أوبريترات فولي حيلي يوكرين ناب سودان كم زات
ከምዝኣተው እቲ ጋዜጣ ሓቢሩ ኣሃዲ ዩክሬን ኣልብርሃን ክወፅእ ኣብ ምሕጋዝ ጥራይ ዘይኮነ ሰብ ኣልቦ ነፈርቲ ብምቕራብን ኣንጻር ሓይልታት ቅልጡፍ ደገፍ ናይ ለይቲ መጥቃዕቲ ብምክያድ እውን ኩነታት ናይቲ ኣብ ሱዳን ዝነበረ ኩናት ከቐየር ኣብ ምግባር ተሳትፎ ከም ዝነበሮም እቲ ጋዜጣ ወሲኹ ገሊጹ ስለያ ዩክሬን ቢቢሲ ኣብ ዝሃቦ መብርሂ ኬፍ ኣብ ሱዳን ተሳትፎ ከም ዘለዋን ዝገልጽ ጸብጻባት ከረጋግጽ ወይ ክነጽጎ ይካለን ሃገራዊ ረብሓታት ዩክሬን ንምሕላው ኣገዳሲ ኣብ ዝኾነ ዝተፈላለየ ጂኦግራፊያዊ ዘባታት ንጥፈታት የካይድ እዩ ክብል ገሊጹ ኣብ ለካቲት ኣብ ሱዳን ዝርከቡ ዩክሬናውያን ኦፕሬተራት ንሓንቲ ከቢድ መጥቃዕቲ ዝተፈጸመ ሬሳ ናይ ሓደ ዝሞተ ወታደር ሩስያ ውሽጣ ዝሓዘትን ወታደራዊት መኪና ከምርምሩ ዘርኢ ቪድዮ ተቐልቂሉ እታ መኪና ናይ ሩስያዊ ጉጅለ ቫግነር ምልክት ዝነበረ እያ ኣብ ካልእ ክፋል ናይቲ ቪድዮ ከዓ ወታደራት ዩክሬን ዝተማረኹ ወታደራት ሩስያ ሕቶታት ከቕርቡ ተራእዮም ኣብዚ ዘለኩም ዕላማ እንታይ ክብል ሓደ ዩክሬናዊ መኮንን ሓትት ሽዑት ወታደር ነቲ መንግስቲ ምውዳቕ ኢሉ መለሰሉ እቲ ቪድዮ ኣብ ሱዳን ማዕስና ቤን ከም ዘሳለን ንጹር ኣይኮነን ቢቢሲን ካብ ነፃ ወገን ከረጋግጾ ይከኣለን ሩስያዊ ጉጅለ ቫግነር ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ዳዕም ዘርኢ ዝተፈጥረ ግጭት ቅድሚ ምጅማሩ ነዊሕ እዋን ኣብ ሱዳን ከም ዝነበረ ይፍለጥ ናይ መጀመርታ ቪድዮታት ዕሱባት ቫግነር ኣብ ሱዳን እንተወሓደ ካብ 2017 እዩ ዝጅምር ኣብቲ እዋንቲ እቶም ሩስያውያን ዕሱባት ኣብ ምምልማል ወታደራት ሱዳን ከምኡውን ሓይልታት ፀጥታ ሃገር ንዝውልዑ ተቃውሞታት ኣብ ምቁፅፃር ይሕግዞም ከም ዝነበሩ ይግለጽ መስራቲ ናይቲ ጉጅለ ዝነበረ የቪጌኒ ፕሪጎዚን ኣብ ነሓሴ 2023 ድሕሪ ምማቱ ኣብ ሱዳንን ካልኦት ሃገራት ኣፍሪካን ዝንቀሳቐሳ ኣሃዱታት ቫግነር ኣብ ትሕቲ ቁፅፅር ፍሉይ ኣገልግሎት ሩስያ ኣትየን ሕጂ እቶም ንሓይልታት ዳዕም ሰሪዕ ዝድግፉ ዕሱባት ቫግነር ናይቶም ኣብ ሱዳን ዝርከቡ ዩክሬናውያን ቀንዲ ዕላማ ዝኾኑ ይመስሉ ትብል ተንታኒት ቢቢሲ ሞኒተርን በቨርሊ ኦቺንግ ኣሃዱታት ዩክሬን ኣብ ሱዳን እንታይ ገብሩ ከም ዘሎ ብዝምልከት ዝወፁ ዘለዎ ጸብጻወት ነቲ ኣንጻር ሓይልታት ቅልጡፍ ደገፍ ዝዋጋእ ዘሎ ሰራዊት ሱዳን ደገፍ ካብ ምሃብ ንላዕሊ ንሩስያ ዕላማ ከም ዝገበሮ ኣብ ምልክት ሓበሬታ ዘጻዕቁ ይመስሉ ትብል ጉጅለ ቫግነር ሰበስልጣን ዩክሬን ብተደጋጋሚ ብገበን ኩናት ከም ዝኸስዎ ይፍለጥ ሓላፊ ወታደራት ስለያ ዩክሬን ክሪሎ ቡዳኖቭ ገለ ካብቶም ኣብ ሱዳን ዓስኪሮም ዘለዉ ዕሱባት ሩስያ ኣብቲ ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ኩናት ተሳትፎ ክኾኑ ከም ዝኽእሉ የተንብህ ኩሎም አንጻር ዩክሬን ዝዋግኡ ዝነበሩ ዘለው ወይ ዝቃለሱ ገበነኛታት ኩናት ሩስያ ኣብ ዝኾነ ቦታ ዓለም ክቕፅዑ እዮም ኢሉ ዩክሬንን ዕሱባት ሩስያ ኣብ ሱዳን ዝረኸቦ መወላኽ ቋርጽ ንምግባር ትፍትን ከም ዘላ ሪማርክስ ኦን ፖለቲካል ቫዮለንስ ዝተባህለ ኣብ ለንደን ዝመደበሩ ትካል ትንተና ዝሰርሕ ሙራድ ባታልሺሻኒ ይዛረብ ሕመቲ ኣብ ኣፍሪካን ሩስያ ብቐንዱ ድማ ንጉጅለ ቫግነር ዝዓበየ መሓዛ ኮይኑ ጸኒሑ ነቲ ቀንዲ ምንጭ መወላግ ቫግነር ዝኾነ ወርቂ ድማ ይቆጻጽሮ ክብል የረድእ ማዕከን ዜና CNN ኣብ 2022 ኣብ ዘርግሖ ጸብጻብ ሩስያ ኣብ ዕደናን ንግዲ ወርቅን ሱዳን ተሳትፎ ከም ዘለዋ ዝጠቐሰ ኮይኑ ሩስያውያን ወርቂ ጻዕና 16 በረራታት ካብ ሱዳን ናብ ሶርያ ከም ዘካየዱ ይገልጽ ብዝሒ ኤርትራውያን ነበርቲ ከባቢታት ካባላጋላን ካንሳንጋን ከተማ ካምፓላ እንዳወሰኸ ይኸይድ ከም ዘሎ ተገሊጹ ኣብዚ እዋን እዚ ብፍላይ ሓበሻዊ ቀለም ዝለብሳ ዘለዋ ክልተ ከባቢታት ከተማ ካምፓላ ካባላጋላን ካንሳንጋን ይጥቀሳ ካሊእ ትረፍ ትግርኛ ሓደ ካብተን መረዳድእቲ ቋንቋታት ሃገር ኮይኑ ክስማዓካ ክሳብ ዝኽእል ደረጃ ይበፅሕ ዘሎ ውዕቡዕ ዕዳጋ ይኹን ካልእ ንጥፈታት እቲ ከባቢ በዘን ቋንቋታት ይዝካየድ ገለ እንዳ ክዳውንቲ ገለ ድማ ሻምቦንን ይሸጡ ካልኦት ድማ ከከም ኣብ ተገነቶም ኣብያተ መሸታዊ ትርኢት ከፊቶም ናብ ስራሕ ክጓዩ ይረኣዩ እተን ከባቢታት ብብዝሒ ኤርትራውያን ዝረኣዩሉ እኳ እንተኾኑ ኢትዮጵያውያን እውን ውሕዳት ኣይኮኑን ካብቶም ኣዝዮም ነቲ ኩነታት ዘስተባሃሉ ሓደ ኤርትራዊ ተስፊት ኣብርሃም ሃገር ኡጋንዳ ንስደተኛታት ዘለዋ ሓልዮትን ምቕሉልነትን ዓዊልካ ክትዘረበሉ ዘገደድ እዩ ይብል 22 መን ኢኻ ዝብለካ የለን ተስፊት ኣብ ካምፓላ ንልዕሊ 5 ዓመታት ዝተቐመጠ ኮይኑ ስእሊ ብምሳሌ ዝነበር ኣብዚ ከባቢ ይሰርሕ ኣብኡ ድማ ተኻሪ ነበር ኣብዚ ንስኻ መን ኢኻ ካበይ መፂኻ መለለይ መንነት ኣለካ ዶ ፍቓድ ኣለካ ዶ ኢሉ ዝሓተካ ሰብ የለን ይብል ገለ ጽምብላት ሓበሻ እንተሎ ካብቶም ዳሳት ከም ዘይጠፍእ ዝንገረሉ ተስፊት ተኸባቢ ካብ ግዜ ናብ ግዜ ብኸመይ እናተለወጠ ክመጽእ ከም ዝኽኣለ ድማ ኣስተቢሉ ጥራይ ዘይኮነስ ነቲ ለውጢ ብካሜርኡ ሰኒድ ወዩ ካሜርኡ ኣቢሉ ዝረኣዮ ቅድሚ ገለ ዓመታት ነዚ ይመስል ነይሩ ገለ ክትብል ኣብቲ ከባቢን ዓመታት መጽናዕቲ ዘካየደ እምበር ስደተኛ ኢልካ ክትግምቶ ኣይትኽእልን ብዛዕባ እቲ ከባቢ ልዕልዩ ዝተመሰጠ ሰብ ዘሎ ይመስልን በቲ መዓልታዊ ዝርዮ ፍቕርን ምትሕልላይን ድማ ይቐንእ ቀዲሙ ናብ ሓደ ከባቢ ብዕላል ዕላል ዝወሰደና ተስፊት ናብ ሃያሁለት ንኸይድ ምስ በለና እንታይ ሃያሁለት ስለምንታይ ኸኸም ተባሂሉ ዝብሉ ሕቶታት ናብ ኣእምሮ ክመላለሱ ጀሚሮም እቲ እዋን ድግስ ኣቢሉሎም ነቲ ኣዝያ ብከቢድ ሙቐት ረሲና ዝወዓለት ካምፓላ ድማ ኣዝሕል ኣበላም ሃንደበት ተሾሽ ኢሉ ዝወረደ ዝናብ እናመስገና ናብቲ ዝተባህለ ቦታ በእግሪ ጉዕዞ ተጀመረ ካብ ኤክስ ላውንጅ ወፂና ጎርናታት ካንሳንጋ ሒዝና ብየማነ ፀጋም ትካላት ንግዲ ሓበሻ ኣብ ካሜራና እናሓዝና ምስተን ብፃዕቂ እናተቐፀፃ ዝጓዓዛ ቦዳ እንዳተደፋእና ፀጋማ ኢድና ሒዝና ንዓቐብ ገፅና ደየብና ዝበዝሑ
ዓለም ሕተት ፈቃደኛታት እንተዘይኮኑውን ካብ ዓበይቲ ህንጻታት ጀሚሩ ክሳብ ንኣሽቱ ድኳናት ካብ ቤተ ጽባቐ ክሳብ እንዳቡን ምምልካት ተኻይሉ ሕጂ ካብ ባላጋላ ተበፂሕሎም ቀፂሉ ናብ ሓደ ውዕውዕ ናይ ሀ ወይ በ ቅርፂ ዘለዎ ቆፅሪ ህሩግ ኣቢሉና ናብቶም እተው ቅልቅል ምስ እትብል ዝበዝሑ ኣስማት እቶም ኣብያተ ንግዲ ኣብ ዓዲ ዝፍለጡ ገሊኦም ድማ ኣስማት ናይቶም ወነንቲ ከም ዝኾኑ ዘመልክቱ ሓበሻውዮም ቀዲሙ ዝርከብ ንኢድ ፀጋም ዝተረፍ ቤት ምግብን መስተናደ ይብል ትርጉምቶም ኣስማት ጥራይ ኣይኮነን ሓበሻ ዘስምዕ ዝተጻሕፈሉ ፊደላት ከይተረፈ ብቋንቋታት ኣምሓርኛን ትግርኛን ማዕሪጉ ይሰፊሩ በዚ ስራሓት ምፅሓፍ ዝናበሩ ከም ዘለዎ ድማ ነጊሩና ምስተዋውዓተን ወኻኻን ተሓዋዊሱ እቲ ድባብ ናብ ዓድኻ ጭልጥ ኣቢሉ እንተወሰደካ ዝገርም ኣይኮነን ነቶም ስደተኛታት እዚ ህይወቶም መዓልታዊ ዝነብርዎ እዩ ናፍቆት እቲ ገዲፎም ዝመፁ ስድሮኦምን ጨና ዓዶምን ኣብዚ ዝከሓስዮም ዝመስሉ ሰዓት ኢሉ ናብቲ ከባብን ዝመፅእ ጋሻ ግን በቲ ኩነታት ምግራም ይተርፍን ወላ ካብተን ሕድሕደን ዝናቆረ ሃገራት ዝተሰዱ ተመሳሳልቲ ፀገማት ዝደፍኦም ከም ምዃኖም መጠን እንትርፊ ምትሕላይ ካልእ ኣይፈልጡን እምበርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይዚ ሰዓት እዚ ዜና መሰናዶ ናብዚ ፍፀም ሓደሽ ዜናታት مكتتل سبسكرايب شير لايك كومنت مقبرة يترسعيكم سلام